السلام علیکم۔ یوٹیوب چینل حافظ آباد ولاگ۔ اساں اڄ ویندے پئے ہیں اپݨے جیڑھا تاں سٹی اچ، اپݨے ملک اچ تاں ودے ہیں تے اپݨے گھر دو ویندے پئے ہیں، مطلب اپݨا جتھاں ساݙا گھر ہے، ملک اچ تاں اساں رہندے ہیں۔ اتھاں اڄ ویندے پئے ہیں، سامݨے ݙیکھو لیول لڳا پئے، پھٹا ماریا پئے جیڑھا تاں۔ ہݨ اساں اپݨے گھر کنے پھر ٻاہر نکلݨ والے ہیں۔ ساݙی ویڈیو سکپ نہیں کرݨا، نال نال ساݙے چینل کوں سامݨے جیڑھا تاں فوڈ سٹور آ ڳیا، اتھاں جیڑھا تاں فوڈ ہے، اتھاں غریب عوام کنے گھن کنے ولا ویندے۔ اڳوں جیڑھا تاں اے پتہ اے درخت کتنے کتنے درخت ہن، کتنے گھاٹے گھاٹے۔ اے پہلی وار تھانے دمبے آ ڳئے، تھانے دمبے دی لائن نال روڈ مل ڳئی۔ ٻیا آ جائے، اتنے سارے دمبے، سارا مکان۔ پہنچے ہیں تھوڑی دیر سفر کرݨ دے بعد اساں پہنچے ہیں جیڑھا تاں اتھاں پٹرول پمپ تے۔ اساں آکھے اپݨا موٹر سائیکل دا، اپݨی بائیک دا پٹرول پوا گھنوں تھوڑا جیہاں، متاں کتھائیں بائیک اڑ وی ونڄے۔ تے اساں ٻہوں زیادہ سفر کرݨے تے ولا ٹرݨا پئے ویسی، تاں واسطے اساں پٹرول پوا گھنوں۔ سامݨے ݙیکھو کافی خوبصورت روڈ ہے تے کہیں ویلے کار اݙے آندی پئی، کہیں ویلے اݙے آندی پئی۔ کاراں وی ہن، ہر شے کھڑی ہے۔ تے ویور تہاکوں ٻئی ڳالھ ݙساں، روڈ اے اڳے کائے نہیں ہوندا، ہݨ بݨ ڳئے۔ سامݨے ݙیکھو گودے موٹر سائیکل ݙو چھکی ودن، پتہ ہے کیوں چھکی ودن۔ ہݨ اے نواں روڈ بݨے، تقریباً کوئی سال ہی کائنی تھیا، 5، 6 مہینے تھی ڳئے۔ سامݨے ہوٹل ہے، اتھاں عوام چاہ پیوݨ آندی ہے۔ اتھاں کے تاں وݙے وݙے مسافر آندے لاہور، لیہ، ایویں لاہور لیہ دے نال پائے تے ٻہوں دور کنے جیڑھے آندے، انہیں واسطے ہوٹل بݨایا ڳیا ہوسی۔ میں ایݙو ویور تے پاݨی پینا تے تہاکوں وی ݙکھلیساں۔ سامݨے جیڑھا تاں کھڑے تاں بھاݨا ہوسی شاید، پتہ نہیں کیا شے وے۔ اتھاں ویور تھوڑی دیر سفر کرݨ دے بعد اساں جیڑھا تاں پٹرول پمپ تے پہنچے ہیں۔ سامݨے سولر سسٹم لڳا کھڑے۔ ویڈیو جیڑھا تاں پٹرول پمپ والے نال ݙے کھڑے تے کافی خوبصورت جگہ ہے۔ انہیں وچ ݙے کھڑے پن پٹرول پمپ تے تھوڑا تھوڑا رش اتنا پا۔ میں اتھاں آیا پاݨی پیوݨ تے پاݨی پیوݨ تے تہاکوں وی ݙکھلیساں۔ میں پیوݨا، اتھاں میں ہݨ پیندا پیا پاݨی، کیمرہ کردا پیا بند۔ اڳوں ولا ویور ساݙا سفر تھوڑا جیہاں جاری ہے، آہستہ آہستہ اساں ویندے پئے ہیں۔ انشاءاللہ اساں تھوڑی دیر تک اپݨے گھر وی پہنچ ویسوں۔ ساݙی اے یادگار۔ اے ویور سارے اساں کزن ہیسے، سارا گروپ فوٹو ہے جیڑھا۔ فائنلی جناب اساں اپݨے گھر پہنچݨ والے سے، سامݨے سورج غروب تھیا کھڑے تے گھر پہنچݨ تے تھوڑا جیہا سفر رہندا پیا، اساں گھر پہنچ چکے ہیں۔ سامݨے ݙیکھو کتنا خوبصورت سورج غروب تھیا کھڑے، تھوڑے تھوڑے بادل وی ہن، تھوڑے تھوڑے، اتنا زیادہ کائنی، کوئی بارش the chance کائنی، تھوڑے تھوڑے، تھوڑے تھوڑے۔ تاں اساں ہݨ گھر پہنچݨ والے سے، تاں کوئی بارش دا گھر سامݨے پتہ نہیں کیا، سامݨے ݙیکھو بٹھا ہے، بٹھا۔ انہاں وچ کچاں سڑیاں سٹاں ہوندن، بٹھا ہے، انہاں وچ کچاں سٹاں، کچاں سڑیاں۔ سامݨے اساں اپݨے گھر پہنچ چکے ہیں۔ اتھائیں کریندے ہیں دوستو اڄ والی ویڈیو دا اینڈ۔ امید ہے تہاکوں ساݙی اڄ والی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہووے تاں ساݙے چینل کوں سبسکرائب کر کنے، گھنٹی والے بٹن تے کر کنے آل تک رہسی چا، تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو آسانی نال تہاݙے تک پہنچ ونڄے۔ ولا ملسوں نیکسٹ ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔